الاب والابن الروح القدس الاله الواحد امين. انجليزي الاول. طيب حاضر حاضر. The question that we may ask now, why do we celebrate Saint Mary? Why we always praise her? It's a very important question that we need to ask. Why do we venerate her? Why do we always, all the time, every prayer in our church, it has to be Saint Mary present there? This is a very important thing that we need to understand. Simply, the moment that we are praising Saint Mary, the moment that we are singing for her, this is an exact moment of rejoicing and praising God because he incarnated from her. So the praise actually the church put as of two levels. The first level, the very seen level, it's we are venerating Saint Mary. But the beyond level of it, it is praising God for his mercy for us. As if Saint Mary herself as a symbol for all the humanity in her. And this is an important thing. The moment that you say, we praise you, Saint Mary, we say, yes, we praise you, Jesus, that you came for us. And this is an important perspective that all of us we need to have. And that's why when you see it in the church, all the songs that we are singing to Saint Mary, it's always focused on the incarnation. It's always focusing on the incarnation because she was the vessel. She was the one that God has chosen to be incarnated from her. That's why we all venerate her. Just simply because of the incarnation. So the moment that we are thinking of God, of Saint Mary, we are thinking of the Lord Jesus Christ. And this is something that we all need to have this perspective in us, that from through the mercy of God, he wanted to communicate with us. And this communication that he himself took the first step and came to us. But why not anyone? Why not anyone? Could have been any other woman, could be any other person. And here we need to venerate with Saint Mary the very important thing. It is her faith. Because without faith, no one can see God. Without faith, you cannot see God. And this is an important thing. And to see the faith that Saint Mary had, it was the faith in three folds. The first one, she had faith in the power of God. She had faith in the wisdom of God. She had faith in the love of God. These three folds. She has faith in the power of God. She has faith in the wisdom of God. And she has faith in the love of God. And that's why God has prepared the word to express the threefold and to bring humanity to understand why he is doing what is he doing. احنا بنتكلم مع الاولاد يعني نقلب كده شويه عشان انا شايف ان في كتير من تيتا وتيتا ما قعدوا ابتدوا يسرحوا مني فنجيبهم تاني. ما لازم تيتا نراعيها برضه يعني مش كده؟ فعلش وجده برضه
يعني مش داتا بس انا بنتكلم كنا بنقول دلوقتي ان ليه بالذات احنا ككنيسه قبطيه ارثوذكسيه احنا بنكرم الست العذراء وبنفرح بيها وبنرنم لها وبنقول احنا فيما نحن بنكرم ونرتل ونمجد العذراء احنا بنمجد الله اللي هو جه واخذ جسد من العذراء وكان العذراء هي بالنسبه للبشريه هي تمثل البشريه كلها ان الله يريد ان يتواصل مع البشريه فينا لكن في نفس الوقت كان ليها ميزه مهمه جدا هي انها كان لها ايمان حقيقي الايمان العذراء كان ليه كده ثلاث محاور مهمه جدا اول واحده منه انها امنت ووثقت فيها ثقه بمحبه الله وفيها ثقه بحكمه الله وفيها كمان ثقه بقوه الله وعلشان كده لو انت هنبتدي نبص في بعض الامثله من الكتاب وهنشوف ده ونطبقه ازاي على حياتنا في يومنا هذا شوف لو في يوم من الايام واحده ست قالوا لها او حتى يعني اي حد سمع انه ممكن عذراء تحبل وتلد يقولوا الناس اتجننت مش كده ممكن يقولوا الناس اتجننت اللي بيقولوا الجنان ده لكن ربنا حضر البشريه بعده امثله علشان يبني هذه الفكره يبني فكره ان هناك ثقه في قوه الله في عمله ان الله قادر على كل شيء وعشان كده تلاقي في كتير من الامثله مش بس امثله عن قوه الله الخارقه في الطبيعه او قوه الله الخارقه في انقاذ شعبه لكن ركز برضو في بعض الامثله الكتابيه عن قوه الله مع فكره الانجاب علشان يحضر البشريه لهذه الفكره عشان كده فضل يستنى على ابراهيم فتره طويله ولما ابراهيم يعجز ولما صار ينقطع عنها كحسب عاده النساء يبتدي بقى ايه ربنا ايه يشتغل انت خلصت بقى كل حاجه يعني من غير المعقول ان ابراهيم وساره يخلفوا ما ينفعش ابدا يخلفوا لا ده تيجي ازاي يخلفوا ازاي ما ينفع ما بالعقل مش هتيجي بنفس الوضع برضو بالعقل العذراء مش هتحبل ولا تلد يعني فخارج نطاق العقل لكن داخل قوه وقدره الله فعشان كده مهم جدا انت كفرد انت كانسان دلوقتي في حياتك حاجات كتير جدا ممكن تبص لها وتقول ايه دي خارج قوه البشر ما اقدرش اعملها وما تنفعش وخارج كمان فهم البشر انا تيجي ازاي دي ما تجيش وهنا هل تثق في قوه الله التي تعمل فيك لما يكون في حياتك في موضوع اكبر منك when there is a big challenge in your life and you don't know how to make it something wrong that is happening in your life something big a big challenge is facing you the moment that you see the challenge I want you to look at the opportunity in every challenge in our lives there is a great opportunity of multiple blessings it's a lot of blessing that is coming in every challenge the challenge that Abraham faced that he didn't get children but imagine if the challenge was not there do you think that we will mention Abraham now nobody will but now because he faced the challenge there was a beautiful opportunity
that his name now is great. And the challenge of offering his son, it's a big challenge, but now it's a great opportunity that he had an experience with God that nothing could have given him this. This is the point that try to see the positive thinking. Think positive, because when you are thinking positive, you are bringing good thoughts to you, and the good thoughts will bring you good feelings. And the good feelings that you are bringing inside you would lift you up to understand and to enjoy the power that is you will receive from heaven. And that means you need to trust that there is a power that's beyond your life, beyond your capacity, and then God would give it to you. St. Mary would have that. St. Mary would just look at this message that she's giving. It's a big challenge. How would I face the people? And this is not like those age. It was not the time like now. It was very close city, very small cities, and everybody knows everybody. And suddenly a woman will get a child. This is a big thing in this age. بس لو انت حسيت في نفسك في يوم من الايام ان في مشكلة في حياتك وهذه المشكلة انت محتاج انك تفكر فيها. كتير مننا احنا نؤمن بالعقل لكن لا نؤمن بالكيان. الميزة اللي كانت في ايمان الست العذراء ان ايمانها لم يكن ايمان عقلاني فقط، انما ايمانها كان ايمان كياني. يعني ايه ايمان كياني؟ يعني كل الكيان يؤمن، يعني العقل يؤمن بقوة الله في هذا العمل، بس في نفس الوقت ازاي هذا العقل يؤمن بقوة الله من غير ما ترتفع المعرفة علشان تساعد العقل عشان يؤمن؟ ما العقل دايما عايز الحاجة المنظورة، العقل عايز حاجة الحاجة الملموسة. فعشان كده المعرفة الإنسانية الداخلية، بصوا في حياتنا هناك معرفة غير منطوقة، معرفة دفينة في داخل قلوبنا جوه ما بنقدرش نعبر فيها بالكلمات. هذه المعرفة هي اللي بتقدر ترفع هذا الإيمان. بتيجي ازاي المعرفة دي؟ بتيجي من الخبرة الروحية اللي الناس بيعيشوا فيها. فبالتالي لو ما كانش عندك خبرة روحية هتقدر تاخد المعرفة دي ازاي؟ تقدر تاخد المعرفة دي ازاي من غير الخبرة الروحية دي؟ والست العذراء كان عندها خبرة روحية رغم سنها الصغير، يعني هي يعني سنها صغير جدا انها تاخد معرفة. لكن خدت هذه المعرفة الاختبارية من خلال كلمة الله. انا متخيل ان العذراء كانت لما تمسك الكتاب تقرأ فيه كانت تحط نفسها مكان سارة وتقول انا لو انا كنت مكان سارة دي كنت هعمل ايه. والعذراء تاخد الخبرة اللي خدتها سارة من خلال ايه؟ كلمة الله. وبعدين تمشي شوية كده وتروح عند حنة ام صمويل وبعدين تاخد الخبرة بتاعتها، وبعدين تتمشى شوية كده وتروح عند امها هي نفسها وبرضه تاخد خبرتها وتروح في كل شوية كده، وبعدين يمكن ترجع تاني وتقول لا ده انا عايز اخد خبرة ابراهيم. ازاي ابراهيم قدر يؤمن ان الله قادر ان يقيم اسحاق من الاموات؟ هل ممكن واحد نذبحه ويقوم مرة اخرى؟ مش هينفع، لكن قادر انه يقيمه من الاموات. وتيجي عند موسى بقى تقول له ايه ده بقى؟ ايه الخبرة الضخمة اللي انت عندك دي؟ ازاي ربنا قادر
انه يشق في البحر طريق. والواحد يقعد كده يقعد يفكر ازاي ربنا انقذ هذا الشعب، ازاي ربنا كون شعب من لا شعب، لما ما فيش شعب خالص، ازاي ربنا كون شعب من لا شعب، ازاي ربنا ينقذ داود، وازاي ربنا ينقذ الثلاث فتية، وازاي ربنا ينقذ دانيال. وتبص تلاقي لانها مرت على كل الكتاب وحطت نفسها مكان هؤلاء القديسين وعاشت بمشاعرهم، فكان ليها مش بس الايمان العقلي لكن ايضا دخلت بمشاعرها في هذا الايمان، فبالتالي كانت تربط ما بين العقل والقلب مع بعض، فيبقى ايمانها ايمان بالمشاعر. طب لو حصل معاك انت دلوقتي تعمل ايه؟ ما احنا كلنا بنطلب من ربنا طلبات، ربنا كل يوم يسمع مننا طلبات قد كده، بس ساعات احنا نقول الطلبات وننساها. صدقوني في كتير من الاوقات احنا بنطلب طلبات من ربنا كده اهو بالعقل، بنقول اهو اللي يجيلنا في دماغنا نقول، وبعدين احنا ننساها، وبعدين ربنا يفتكرها ويديها لنا ونقول ياه احنا طلبناها امتى دي، لاننا بس بنتكلم من العقل مش بنتكلم من القلب، بنتكلم بايمان عقلاني بس بالعقل بس، لكن فين الايمان اللي في داخل القلب؟ العذراء كانت لها ايمان كياني، كيان كل كيان الانسان عقل وقلب واراده، وبالتالي هذا الايمان الكياني كان يرفع مفهوم قوه الله في حياتنا، مش بس نسمع عنه في القدام لكن نجيبه في حياتنا الشخصيه. طب انت دلوقتي في حياتك النهارده ما عندكش مشاكل؟ مين ما عندوش مشاكل في الدنيا؟ مين ما عندوش في الدنيا دي مشاكل؟ كل الناس عندها مشاكل، كل انسان، ما الواحد ما يشوفش بني ادم ما اللي ما عندوش مشاكل، كل الناس عندها مشاكل، وكل الناس بتطلب طلبات من ربنا، بس مش كل الناس بتقف تسمع ربنا، ومش كل الناس بتقف تؤمن الايمان الكياني، وحينما يطلب عارف وواثق ان ربنا هيديله الحاجه دي. لو ما كنتش تطلب انت من ربنا بثقه ان الله قادر، حتى ولو كل ده اللي في العالم كله، كل اللي في العالم يقولوا لك لا، ولكن انت عارف كويس قوي من قلبك ان ربنا قادر على كل شيء وهيعمل اللي انت تطلبه، هتبص تلاقي ربنا يعمل فيك. عشان كده لما بولس الرسول قال ايه، استطيع كل شيء في المسيح الذي يقويني، ده واحد اختبر هذا الايمان، اختبره فبالتالي قدر يعبر عنه. بس على فكرة في حاجة مهمة، الإيمان بقوة الله لابد أن يصاحبها الإيمان بحكمة الله. يعني مش معقولة واحد كده يقول إيه، أنا أؤمن أن الله يعطيني كل ما أريد وأستطيع كل شيء في المسيح الذي يقويني، طيب من عايز المنجلية دي تروح ورا الكنيسة هناك لو سمحت، يلا يا رب ودي لي المنجلية دي هناك، تفتكروا ربنا يعمل لك كده؟ تبقى بصراحة يعني إيه، ما قوة الله تعمل فينا مش للمظاهر، قوة الله تعمل فينا مش علشان نظهر بيها، لكن قوة الله تعمل فينا لمجد اسمه، قوة الله تعمل فينا لمجد اسمه. عشان كده لابد اولا انك عشان تستمتع بهذه القوة، عشان تستمتع بهذه الحكمة، لازم ان تعرف ارادة الله في حياتك، تعرف حكمة الله في حياتك. عشان كده عايز اقول لكم حاجة، حكمة الله مش زي حكمة البشر، مش زينا، حكمة ربنا هي شاملة لكل شيء. بيحكوا قصة رمزية كده، قصة رمزية، بيقولوا واحد واقف كده، واحد متوحد
واقف قاعد يقول للمسيح انا نفسي اتعلق على الصليب مكانك حتى ولو يوم واحد. ايه ده؟ طب هتقدر؟ فابتدى ظهر له سيد المسيح وقال له هتقدر؟ قال له هقدر، انا يعني بس اسمح لي ان انا في الصليب اللي على الكنيسة اللي متعلق، كان عندهم صليب كبير كده في الكنيسة ومتعلق عليه ايه المسيح. قال له اسمح لي بس ان انا ايه اتعلق مكانك ليوم واحد. فالمسيح قال له ايه؟ قال له بشرط انك ما تتكلمش خالص، ما تنطقش، ما تنطقش. قال له خلاص ده الشرط، خلاص هنخش في الشرط ده. فراح طلع على الصليب وعلق نفسه وخلاص، والمسيح ايه سمح له بكده. جم الناس يصلوا، فدخل الكنيسة فاضية خالص، ما فيش حد موجود فيها، فيش اجتماعات. فدخل واحد راجل غني، راح داخل يصلي، وقعت منه المحفظة وخرج الراجل. والراجل طبعا اللي متعلق فوق شايف، ما هو شايف، بس الشرط انه ايه ساكت. بعديها بشوية دخل واحد فقير بيسجد قدام ربنا وبيشكيله، يا رب انا تعبان وغلبان ومش لا اكل. وفجأة بيبص كده لقى ايه المحفظة، قال له اشكرك يا رب، وراح واخدها وايه وماشي. دخل بعديه واحد شاب صغير كان مسافر، فداخل يصلي قبل ما يسافر، بيقول له يا رب انا عايزك تخلي بالك مني وانا مسافر، وقعد يصلي. وفجأة لقى البوليس داخل يقبض عليه. ايه ده؟ ايه الحكاية؟ اصل الراجل الغني جه وقال ايه انا المحفظة بتاعتي وقعت هنا، ما فيش حد دخل الكنيسة غير الواد ده، فمسكوا الواد ده انه ايه حرامي. طبعا المتوحد اللي قاعد فوق ده اللي عمال شايف الناس عمال متغاظ، عايز يقول لهم ايه؟ ما انا مش هو الواد ده، مش هو ده اللي حصل، بس يعني عمال ايه مش عارف، ما الشرط موجود. وفي الاخر قال له ربنا بص بقى يا رب ما ينفعش، فراح اتكلمهم وقال لهم ايه؟ لا مش هو ده اللي خد، ده الراجل اللي ايه الفقير اللي خد. اتاري الراجل اللي اتكلم ده لخبط الدنيا لربنا كلها، فربنا قال له تعالى انت لخبطت الدنيا ليه؟ احنا مش اتفقنا انك ما تتكلمش؟ قال له ايه الحكايه بس يا رب؟ ده الراجل كان الواد هياخدوه السجن. قال له بص، الراجل الغني ده كان رايح ياخد الفلوس بتاعه، كان رايح يعمل حاجة شريرة، فأنا عايز أمنعه أن يعمل الحاجة الشريرة دي، فوقعت الفلوس من جيبه. جه داخل الراجل الفقير، الفقير ده كان غلبان وحالته حالة ومحتاج الفلوس ده، فاحنا اديناها له. والواد الصغير ده كان رايح في البحر، كان هيغرق في البحر، فأنا منعته أنه هو أنقذته من أنه يغرق، وممكن إيه فلخبط له الدنيا. فاحنا مش عارفين إرادة ربنا فين. ففي بعض الأحيان احنا بنحكم على حكمة الله واحنا مش فاهمين. وعشان كده انظر لقصة زي قصة يوسف الصديق. يوسف كان رجلا بارا، تفتكروا لو ربنا كان استجاب له وهو عمال يصرخ لربنا ويقول له انقذني من اخواتي، انقذني من اخواتي، وربنا سكت ما ردش، ما انقذوش من اخواته، اهو مسكوا اخواته وضربوه ورموه في جب، وفي الاخر ايه باعوه لاسماعيليين، باعوه. بصراحة الواحد مننا لو كان مكان يوسف كان يصعب عليه من ربنا قوي، كان يصعب عليه من ربنا قوي، يقول له بقى يا رب انا عشان امشي معاك كويس تعمل فيا كده، انا عشان انا امشي معاك كويس واحب اخواتي واحب ابويا تعمل معايا كده، تبيعني لعبد، يعني انا راجل حر تبيعني عبد
واخواتي يضربوني بالشكل ده. ساعات كتير مننا يصعب علينا من ربنا في الحكاية دي. طب استنى شوية يوسف، طب بعد شوية راح موديه بيت فطيفار. أول ما يبتدي ياخد نفسه يحصل له إيه؟ الست تبص له وتفضل تجري وراه لغاية ما تبهدله، وفي النهاية إيه؟ توديه السجن. ولما راح السجن تفتكر يوسف ما كانش بيعاتب ربنا ويقول له ليه يا رب عملت فيا كده؟ أنا عشان يعني أكون راجل أمين وشايل يعني حياتي كلها بأمانة تقوم أنت تدخلني السجن؟ بس لو كنا شفنا حكمة ربنا في حياة يوسف كنا نشوف أن هو ربنا شاله إلى معاد معين علشان خاطر ينقذ به كثيرين. حكمة ربنا خارج حكمة البشر، حكمة ربنا أعلى. وفي نفس الوقت إحنا حكمة البشر مرتبطة بالزمن، بالزمن. يعني النهاردة أو يمكن ندركه أو يمكن ما ندركهوش، امبارح ممكن نفتكره وممكن ما نفتكروش، وبكرة بكل تأكيد ما نعرفوش. مرتبطة بامبارح أمس واليوم وغدا. لكن حكمة ربنا كل العالم كل الزمن في الزمن الحاضر الآن. وعشان كده ربنا بيبقى شايف كل حاجة في حياتنا. فعلشان تؤمن بقوة الله في حياتك لابد انك تضع معاها ايه؟ حكمة الله في حياتك. كتير مننا يبقى عندنا حاجات كتير ونبقى زعلانين من ربنا فيها ونقول له يا رب ليه ما عملتش كده، وكأننا بنعرف أحسن من ربنا وكأننا بنبقى شايفين كل المستقبل. لكن احنا محتاجين ان ربنا اذا انتوا بتكتبوا هنا ولا ايه؟ اه ده انا ما خدتش بالي بقى. طب كويس. انا لاحظت ان الناس كلها بتبص على حاجه كده بقول لك، وفكر عمال يروح والناس بتبصوا على ايه. كل الناس باصه الحته كده يعني، فقلت ايه ده بيبصوا على ايه دول. لا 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 ده كويس، ده انا مبسوط انه بيتعمل كده يعني، بس انا كنت كويس ان انا افهم. شفتوا بقى الواحد اللي يفهم يستريح. مش كده؟ نفس الحكايه دي احنا ممكن نعملها مع ربنا، مش كده؟ يبقى مثلا الواحد مننا عمال يقول ايه ده ليه بيعملوا كده، ليه بيعملوا كده ليه، واتاري ربنا عامل لنا حاجه احلى انه بيعمل لنا ترجمه فوريه. هو احنا مش واخدين بال؟ ساعات ربنا بيعمل لنا الاحلى في حياتنا واحنا بنرفضه. اقول لكم على حاجه، في اوقات كتير قعدت اصلي الموضوعات، يمكن في موضوع قعدت اصلي له 10 سنين وكل ما اصلي الاقي نفسي مش، وبعدين قلت له بص بقى انت لازم هتعمل الموضوع ده، هتعمله، هتروح تيجي هتعمله هتعمله. انا بكلم ربنا بقول له انت لازم هتعمله هتعمله، وقداسات واحد واثنين وثلاثه وعشره ومية وكل يوم قداس عشان الموضوع ده. وفي الاخر ربنا ايه عمله بعديها بثلاث اربع سنين؟ اكتشفت، قلت له ايه يا رب حوش عننا الموضوع ده. وكأنه بيقول طب ما انت قعدت تزن فيه مالك. ساعات احنا لاننا مش بندرك حكمة الله في حياتنا عشان كده مش فاهمين ايه اللي بيحصل. عارفين في قصة أولوجيوس؟ عارفين قصة أولوجيوس؟ أولوجيوس ده كان راجل جميل قديس قوي وجميل قوي، بس هو ابتدى حياته بيه بقصة غريبة قوي. احنا درسناها واحنا اطفال كده صغيرين، كان في قصص صغيره كده كانوا بيجيبوها لنا في مدارس احد، قصه قاطع الاحجار. بس الراجل ده اسمه أولوجيوس. أولوجيوس ده كان بيقطع حجر كل يوم وكل يوم يرجع. انا كان عاجبني قوي الفانوس بتاعه بصراحه، كان كل يوم يرجع
من القطع الأحجار ده وياخد اللي ربنا ادهوله ويروح يشتري بيه أكل ويلف على القرية. كان عنده فانوس صغير كده ياخده يلف على كل بيت بيت ويشوف الناس دول كلوا ولا ما كلوش، ويشوف الغرب اللي جم البلد ما حد أكلهم حد استضافهم. وكان كل ما أولوجيوس كده، أنا كنت بتخيله كده وأنا صغير، كان عندي خيال يعني شوية، فكنت أتخيل أولوجيوس كده ماسك الفانوس بتاعه وبيمشي، وبعدين واحد يجي ما يمشي وراه والتاني يمشي وراه، ويجي يروح بيتهم يلاقي معاه ايه 10-15 واحد ياكلوا مع بعض ويبقوا فرحانين ويصلوا ويسبحوا ربنا. وجي في يوم من الايام الانبا دانيال كوموس برية شهيد معدم رايح على اسكندريه وعدى على القريه دي وشاف اولوجيوس واللي بيعمله، قال له ايه ده يا رب، ده ايه ده يا رب، ده الراجل ده راجل عظيم قوي، ده كويس، شوف محبته للفقراء ومحبته للناس ومحبته لده. وقعد يصلي لربنا يقول له انت لازم تديله فلوس كده، لو الراجل ده خد فلوس هيعمل ايه؟ هيعمل مستشفيات ويعمل مدارس ويعمل حاجات حلوه للفقراء ويعمل. يا عم دانيال انت مش عارف ايه حكمه ربنا في كده. ويصلي عم دانيال لغايه ما ايه ربنا يبعث له الست العذراء يقول له ايه، تقول له عليك على ضمانتك انت، قال لها انا اضمنه. انت هتضمن مين؟ انت عارف حاجه اللي الواحد ما يعرفش اللي في المستقبل. وبعدين اولوجيوس يلاقي كنز، بيضرب الحجر كده يلاقي كنز تحتيه، خد الكنز وبدل ما يروح البيت وياخد يشتري اكل للناس اول حاجه اشتراها ايه؟ روح نسي الفقر. اول حاجه ادينا ابتدينا اهو، نسي الفقراء، الفانوس بتاعه ما نورش ولف على الناس. تاني حاجه، اول حاجه الصبح راح عاملها، عامل ايه؟ راح طالع اشترى جملين وعشان يحمل عليهم ايه؟ الكنز. الناس بيسالوه ايه دول؟ قال لهم ده انا بقى هروح اجيب شويه ملح من اسكندريه. ابتدى يكذب وابتدى يروح على من اسكندريه، راح على القسطنطينيه ومن هناك اشترى اعظم قصر وعاش عيشه كلها بزخ، ونسي الفانوس بتاعه ونسي ايمانه. والمخطوطه اللي حكت لنا قصه اولوجيوس ده قالت كده يعني قالت كلمة عجيبة قوي المخطوطة دي، قال ايه؟ فوجده أنبا دانيال لما راح بقى يدور عليه تاني، راح يدور عليه فسألوا له ده في القسطنطينية، راح له القسطنطينية. فالمخطوطة تقول لنا ايه؟ انه أنبا دانيال وقف على باب القصر يقول له يا أولوجيوس، فمرضيش يقابله وطلع بالمركبة اللي بيجرها الكاب حصان. فالكتاب قال لنا المخطوطة قالت فوجده في خبل عظيم. خبل، عارفين الخبل؟ واحد فقد عقله. لكن ربنا اللي بيحب يرد الناس، يحصل ايه؟ الفقراء يقوموا على الأغنياء علشان ياخدوا فلوسهم، لأنه ما كانش فيه عدالة اجتماعية. الغناي ما كانوش بيهتموا بالفقراء، فلما ما اهتموش بيهم تانيين قاموا ضدهم، وبالتالي ابتدوا يضربوا في الناس الغناي وياخدوا حاجتهم. وأولوجيوس خاف على نفسه فراح على الجنايني بتاعه قال له تاخد الجلابية بتاعتي وتديني الجلابية بتاعتك، وخد لبسه وخاف وجري على أول مركب قالوا له رايح اسكندرية، ركب المركب ولا يمتلك شيئا، رجع لاسكندريه مره تانية ايه؟ غلبان، ما عندوش حاجه. ودي يمكن كانت من مصلحته، رجع اوضته تاني بيته الصغير اول حاجه يشوفها، انا تخيلت كده اول حاجه يشوفها ايه؟ الفانوس بتاعه، الفانوس اللي كان بيلف بيه كل يوم يلم الفقراء وياكلهم، والفانوس اللي كان بيلف بيه يدور على الغرباء في البلاد ويهتم بيهم. وفي الاخر رجع له انبا دانيال
وخدوا أنبا دانيال معاه إلى البرية وعاش راهب مبارك وقدم توبة وقدم مثل جميل لنا. احنا ما نعرفش في المستقبل يحصل ايه، فحكمتنا الجميلة اللي بناخدها من ربنا انك سلم حياتك للمسيح وسلم كل امرك في ايديه وقول له ايه، ان وجدت نعمة في عينيك ارني طريقك، ان وجدت نعمة في عينيك وريني بس طريقك، وريني انت عايزني في ايه. ولما تحس ان ربنا هيوريك طريقه هيملاك كمان من محبته. يعني الايمان يحمل ايمان المحبة ايضا، يعني عندنا ايمان يحمل القوة، ايمان بقوة الله وايمان بحكمة الله في حياتنا، لكن ايضا ايمان بمحبة الله لينا. كل حاجة ربنا بيعملها لنا بيعملها لنا لانه يحبنا. بس مش فاكر انا بقى لو العذراء دلوقتي قاعدة وبتقول لربنا طب الناس هيقولوا عليا ايه، هياخدوا يعني ايه اللي ممكن الناس دول يقولوا عليها. لكن شوفوا المحبة ده احساس يملاه ربنا للانسان. لما المسيح لما الملاك يقول لها ان الروح القدس يحل عليك وقوة العلي تظللك لذلك المولود منك يدعى قدوس، هنا الانسان يشعر بمحبة الله وعطايا ربنا ليه. لكنك مش ممكن هتشعر بمحبة ربنا من غير ما قلبك يتفتح لانك تمتلئ بنعمة روح الله فيك. لن تشعر بمحبة الله الا اذا كان فتحت قلبك ليه علشان يدخل جواك. وما اللي هتحس بيه ازاي؟ عشان كده الناس اللي بيعملوا دايما من خلال الظاهر ما بيحسوش بمحبة ربنا. تقف تصلي في مرة كده وبعدين تقول انا خلاص انا هقف كده وهحضر القداس وامشي واروح ما اعرفش اعمل ايه، هصوم وهحضر القداس وامشي. طب وانت حاضر القداس مش بتفتح قلبك لربنا كده؟ انا دايما اسال الناس في كل تقريبا كل العظات، اديكوا حضرتوا قداس النهارده مثلا او حضرتوا حتى الانجيل النهارده، فاكرين كان بيقول ايه؟ فاكرين كلمه الله ليك كانت ايه؟ افتح قلبك اولا عشان ربنا يضع فيك محبته. وعشان كده هنعرف محبه الله لما نفهم حكمته في حياتنا. كتير مننا نبقى يعني حاسين ان ربنا ما ادناش اللي احنا عايزينه لاننا مش فاهمين ربنا عايز ايه. لكن اصبر شويه، فيما بعد سيفهم يعقوب. فيما بعد ادي حياتك بس اولا لربنا، وهو في نهايه الامر هيريك ان كل حاجه يعملها من اجل محبته ليك. كتير من الناس عاشوا وهما مش قادرين يحسوا ان ربنا بيحبهم، ويمكن عاشوا طول عمرهم مش حاسين بهذه المحبة، حاسين بس بانه ربنا لابد انك تديله علشان يعني ما يضركش. تاخدين بالكم من الفكرة دي؟ ساعات حاسين انه ايه، لا انا هروح اصلي لربنا عشان ما يضرنيش وهديله علشان ما يضرنيش، وانا يعني هعمل كل الطلبات بتاعته علشان خاطر ايه ما اواجهش مشكلة في المستقبل ان انا ايه اخش نار جهنم. ويمكن كتير من الاوقات نعمل اعمال روحية من اجل ان احنا نتقي، معلش انا هضطر اقولها، يعني نتقي شره، يعني عشان ما يحصل لنا الشر في العالم. يعني ممكن واحد يقول ايه، انا طول ما انا هروح اصلي ايه مش هيحصل لي مشاكل في الشغل بتاعي، طول ما انا هدي ربنا عشان ربنا ما يعمليش مشكله في الشغل احسن، بعدين مشكله في البيت، مشكله مع العيال، مشكله في الشغل، مشكله. وكأن ربنا علاقتك بيه هي علاقه ايه، هات وخد وبعدين اخاف منه وبالتالي هديله وهعمل وهصلي عشان انا خايف منه. مش كده ابدا ابدا. ليه؟
لأنه إن لم تحب الله من كل قلبك وإن لم تعمل هذه الأعمال من قلبك، يعني هل تفتكروا دانيال النبي كان بيصلي وهو في جب الأسود صلاة حارة أكتر، ولا وهو الرجل الثاني في المملكة؟ طب هل دانيال كان بيصلي لربنا عشان ما يدخلوش في شر؟ ده بل بالعكس، ده اللي اعتبروه الناس كلها شر دانيال اعتبروا ايه خير ليه. ليه؟ لانه من خلال هذه المشكلة آمن كثيرين من المملكة بتاعة فارس. الله يريد أن يستخدمك، الله يريد أن يستخدم ما في داخل قلبك علشان يوري للناس كلهم هو مين، وبالتالي ده بيظهر محبته ليك من خلال أنه بيستخدمك، أنه بيقولك، أنه بيقولك أنا بيك هتمجد. لما تحس أن ربنا هيتمجد بيك، بس محتاج لك تتألم شوية، يعني ما تقولوش أنا تحت أمرك يا رب، هتألم من أجلك وعلشان اسمك القدوس يبقى مرتفع في كل مكان. كتير من الأوقات ربنا يظهر محبته للبشر بالمنع، أن يمنع عنك شيء، أنه يظهر محبته ليك بأنه يمنعك وأنت مش فاهم. أنتوا عارفين أول منع كان إيه؟ ربنا أظهر محبته لآدم وحواء أنه منعهم أنهم يأكلوا من شجرة الحياة. تخيلوا آدم وحواء راحوا يأكلوا من شجرة الحياة، كانوا هيعيشوا إزاي؟ كان هيعيشوا بفساد الطبيعة، لكن قال لهم بصوا أنتوا اركنوا شوية على جنب كده، ابعدوا لغاية ما دبر لكم الخلاص، ونزل هو بنفسه علشان يعدنا مرة أخرى نأكل من شجرة الحياة على المذبح جسده ودمه كل يوم. عشان كده ربنا بيظهر محبته لينا. لما تيجي تؤمن بقى وتشوف إيمان العذراء كمثال ليك، العذراء آمنت بقوة الله في حياتها، يعني أن المولود منها بدون زرع بشر والله قادر على كل شيء. آمنت، وثقت في حكمة الله، حتى لو أنا مش فاهمة بالعقل بتاعي الآن ما سيحدث، لكن أنا فاهمة أن حكمة الله أفضل بكثير من حكمة البشر. عشان كده قالت له إيه؟ ليكن لي كقولك، أنا آمنت الرب. وآمنت كمان بمحبة الله ليها، لأنه كيف يستطيع الإنسان أن يدرك كل عطايا ربنا دي ليه؟ عطايا ربنا كتيرة ومليانة، أن الله أعطاها أن تكون بكل هذه الكرامة، أنها تلد مخلص العالم. طب عايزك بقى تفكر كده معايا، أنا كنت يمكن فاكر أني قلت لكم الحكاية دي كام سنة زمان، يعني تفتكروا لو احنا واقفين كده هنا دلوقتي في الكنيسة دي وفجأة كده لقينا العذراء بتظهر في وسطينا، تعملوا ايه؟ يعني دلوقتي كده فجأة كده تلاقي العذراء ظهرت في وسطينا دلوقتي، تعملوا ايه؟ شوف انا شايف الناس بتبتسم لمجرد ان انت قلت فكرة انه العذراء تظهر في وسطيك. ايه رأيك؟ فكرة حلوة مش كده؟ مبسوطين يعني. وطبعا كل الناس بقى في كل العالم هيجوا ويصوروك ويصوروا الكنيسة، وتبقى كنيسة من أشهر الكنائس اللي في العالم، ويبقى نقول لكنيسة العذراء في إيست برونزويك ظهرت فيها العذراء، والدنيا تهيس مش كده؟ الدنيا تهيس خالص مش كده؟ أنا بحب العذراء قوي على فكرة، وشفيعتي وامي. بس عايز اقول لك حاجه بقى، عايز اقول لك حاجه، يا ريت الفرحه دي اللي دخلت قلبك دلوقتي لمجرد ان انا قلت ان العذراء تظهر، يا ريت هذه الفرحه تكون ليك لما تدرك كم احبنا الله انه دعانا اولاده. شوف
انظروا أية محبة أعطانا الله حتى ندعى أولاد الله. ما بتفرحش بيها ليه دي؟ افرح انك ابن ربنا وادرك محبته الكبيرة. طب بص، ده مش اكتر، مش بس كده، مش فرحان ليه بروح الله القدوس الساكن فيك الآن؟ انت مسكنا لروح الله وروح الله ساكن فيك. ألا يعبر هذا عن محبة الله ليك؟ لو فرحت ان روح الله ساكن فيك زي ما فرحت من الكلمتين اللي انا قلتهم كده عشان بس نشوف المنظر والمناظر، تاخدين بالكم؟ الناس دايما يدوروا على الملموس، دايما يدوروا على الحاجة اللي فيها منظر، لكن الحقيقي ان محبة الله اعلنت لنا بيه انه مات المسيح من اجلنا. فرحان بيها؟ فرحان ان المسيح مات من اجلك وبتحس بمحبة ربنا ليك لما المسيح مات من اجلك؟ فرحان بانك انت اصبحت ابنا وحاسس انه محبة ربنا ليك انه دعاك ابن، حاسس بروح الله القدوس الساكن فيك، فبالتالي حاسس بهذه المحبة. لو حسيت بالمحبة دي تبص تلاقي نفسك ايه؟ محبة الله اللي في داخلك ترفع المعرفة عشان تدرك أكتر من عقلك، تدرك ما وراء العقل، والمعرفة ترفع مفهوم القوة في حياتك فتدرك أن الله قادر أن يفعل فيك وبيك كل شيء، وتبص تلاقي إيمانك ده أصبح الإيمان الكياني في حياتك. عشان كده هو ده التعليم اللي ناخده من الست العذراء. ربنا يبارك فيكم ويحفظكم دايما في اسمه القدوس، وكل سنة وانتم طيبين، وربنا يعيد عليكم الأيام بالخير، ولإلهنا كل المجد والكرامة إلى الأبد، آمين. تفضلوا سلام.